سرخط مهمترین خبرها: اشکار شدن ده‌ها میلیون سومانی ضرر در کارخانه‌های دولتی. کشورهای اسلامی اسرائیل را به جنایت جنگی متهم کردند. و آخرین خبرها از نوار غزه: جنگ‌های شدید در اطراف بیمارخانه الشفا ادامه دارد. درود بینندگان عزیز و هفته نوتان بخیر باشد. برنامه نوید بامدادی است با آخرین خبرهای تاجیکستان و جهان. امروز 13 نوامبر است. برنامه را از یک خبر فوری شروع میکنیم. صبح امروز یک زمین لرزه شهر دوشنبه پایتخت تاجیکستان و اطراف آن را تکان داد. زمین لرزه ساعت 8:33 به وقت محلی رخ داد و هنوز مسئولین اداره زلزله شناسی نگفتند که قوه آن چقدر بود. روز 11 نوامبر نیز یک زلزله تاجیکستان را تکان داده بود. تاجیکستان در منطقه زلزله خیز آسیای مرکزی جایگیر شده است. بینندگان عزیز، با به دست آمدن تفصیلات بیشتر شما را در سامانه رادیوی آزادی و صفحه‌های ما در شبکه‌های اجتماعی آگاه خواهیم کرد. آژانس ضد فساد تاجیکستان در 9 ماه سال جاری در کارخانه و اداره‌های دولتی بیش از 213 میلیون سومانی یا نزدیک 20 میلیون دلار ضرر آشکار کرده است. در این باره سلیمان طلبک‌زاده، معاون دیرکتوری آژانس ضد فساد، ضمن یک محاکمه پارلمانی در نزد وکیلان صحبت کرده است. به نوشته نشریه پارلمانی صدای مردم، این مبلغ خراجات غیرقانونی، کم‌آمد و تصرف، اضافه نویسی و تلف دادن واسطه‌های پولی مالی میباشد. با گفته معاون رئیس آژانس، ضررهای کلان ضمن تفتیش کارخانه زرافشان، مؤسسه‌های بخش تندرستی و حفظ اجتماعی اهالی، آژانس تامینات اموال مخصوص، دیرکسیون ساختمان انشاءات حکومتی و شبکه‌های انتقال برق آشکار شده است. اما سلیمان طلبک‌زاده نگفته است که در رابطه با تصرف اموال دولتی چند کس مجازات شد. فساد یکی از مشکل‌های اساسی تاجیکستان گفته می شود. طبق ارزیابی ترانسپرنسی اینترنشنال یا شفافیت بین الملل، کروپسیا در تاجیکستان رسم شده است. در این رابطه یک خبر دیگر هم داریم. چند کارخانه و شرکت کلان تاجیکستان در 9 ماه سال 2023 مالیات یا اندازه ضروری را نسپاریدند. معاون رئیس کمیته انداز ناظم ملکزاده در محاکمه پارلمانی روز 2 نوامبر گفته است از حساب شرکت آلومینی تاجیک تلکام، شرکت کوهی صنعتی تاجیکستان و خطای، شرکت متالورگی انزاب، تالکا گولد و شرکت‌های موبیلی با بودجه 349 میلیون سومانی یا قریب 32 میلیون دلار وارد نگردید. نظر مسئولان شرکت‌ها فعلا دسترس نیست. ناظم ملکزاده سبب‌های اساسی را به ناکفایه افزایش یافتن منبع‌های اندازبندی با فایده ناچیز جنبست نمودن فعالیت و دیگر عامل‌ها وابسته دانسته است. عربستان سعودی و کشورهای دیگر مسلمانی روز 11 نوامبر خواستار قطع فوری عملیات نظامی اسرائیل در غزه شدند. نشست اضطراری 57 کشور مسلمانی روز 11 نوامبر در ریاض، پایتخت عربستان سعودی برگزار شد. در بیانیه نهایی کشورهای اسلامی اسرائیل را در جنایت جنگی و جنایت ضد بشریت در غزه گناهکار دانستند و از دادگاه بین المللی جنایی تقاضا کردند که عملهای نظامیان اسرائیل در نسبت به فلسطینی‌ها را تحقیق کند. این کشورها گفتند اسرائیل باید فوراً جنگ را قطع کند تا مردم بیشتر کشته نشود و کمک‌های بشردوستانه به مردم آسایشته برسد. اسرائیل پیوسته همه دعوت‌ها برای آتش‌بس در غزه را رد کرده است. اسرائیل پس از آن که در روز 7 اکتبر حماس به این کشور حمله کرد و 1200 نفر را کشته، بیش از 200 نفر را گروگان گرفت و بمباران غزه آغاز کرد. در حمله‌های اسرائیل به غزه بیش از 11000 نفر کشته شده است که بیشترشان زنان و کودکان حساب شدند. در این نشست از جمله امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان گفت کشورش طرفدار تشکیل دولت فلسطین با پایتخت آن بیت المقدس شرقی و در اساس مرزهای سال 1967 است. سردی کم سابقه در زمستان گذشته حاصل لیمو را در تاجیکستان یک بار کم کرده است. لیمو از میوه‌هایی است که توجه به آن در سالهای اخیر در تاجیکستان زیاد شد. کم شدن حاصل نرخ لیمو را در بازارهای داخلی بالا برده است. سرانگیز نوروزشاه در این باره گزارش می‌دهد. لیموپرورانی وادی وخش خوشحالند که نه تنها حاصل امسال زیاد است بلکه نرخ لیمو نظر به سال گذشته بالا رفته خریدارش زیاد شده است. حکیم عظیموف ساکنی ناحیه جیهون در چند گرمخانه 600 نهال لیمو دارد. بیشتری حاصل امسال را فروخته، حالا چشم به راه خریداران دیگر است. این لیمو پروری سابقه دار می‌دارد که امسال درآمدی خوب می‌گیرد. همین 3.5 سوم 4 سوم در بر می‌گیرد. از 3.5 4 سوم پارسال بالا نخست. امسال خیلی با این خیلی نقص شد. طلباتش در دیگر بیرون های کشور هم که نقص شد. این طلباتش از 14 سوم سر کرد تا 15 سوم 16 سوم خست.
лимӯпарварон мегӯянд соли гузашта низ ҳосил зиёд буд, вале талабот аз сӯи харидорони хориҷӣ кам ва пешниҳоди лимӯ дар бозори дохилӣ зиёду нархи он поин рафт ва онҳо зарар диданд. мақомот мегӯяд ки лимӯпарварони ноҳия имсол харидор доштанд, лимӯро ба бозорҳои хориҷӣ мебаранд. кишоварзон ба хунукиҳои соли 2023 нигоҳ накарда парвариши лимонро хуб ба роҳ монданд ки имсол ҳосили лимон хуб аст, ҷамъоварӣ дар саҳро идома дорад ва аз тарафи давлатҳои хориҷа, аз тарафи давлатҳои ҳамсоя, шахсан аз давлати Ӯзбекистон, Қазоқистон харидорро омада харидорӣ карда бурда истоданд. на ҳама лимӯпарварон имкон доранд ки маҳсулоташонро бевосита ба хориҷ бароранд. соҳибкорон онро харида баъди бандобаст ё ҷой додан дар қуттиҳои ороста ба хориҷа мефиристанд. ҳоким Азимов мегӯяд, агар лимӯро худи деҳқонон бандобаст карда ба талаботи содиротӣ омода кунанд, даромади бештар мегиранд. ҳамира як шурӯъ кардан дар кор, товар невид ташкил кардан дар кор ки ҳамӣ бирава. ҳамӣ ягон чи надорад. агар ҳамира мо бастабанди хуб карда битунем, дар бозорҳои ҷаҳонӣ талаботи зиёд мешавад. ин ҳоле ки лимонте ки дар мо иста соки хубе ки ҳамин дора, ба фикри ман ки дар ягон минтақаҳои рӯи дунё мумкин набошад. ин сокуш хубай, дигаш хубай, не ки бастабанди соз надорад. ҳудуди 80% лимӯи водии Вахш дар масоҳати 150 гектар замини ноҳияи Ҷайҳун парвариш мешавад. дар ноҳияҳои Вахшу Кушониён ва Абдурахмони Ҷомӣ низ лимӯпарварон зиёданд. 1 кило лимӯро аз деҳқонон аз 15 то 17 сомонӣ мегиранд ва дар бозорҳои минтақа аз 18 то 20 сомонӣ нарх дорад. ин дар ҳолест ки соли гузашта 1 кило лимӯ аз 4 то 7 сомонӣ буд. جو بایدن رئیس جمهوری آمریکا با شیخ تمیم ابن حمد آل ثانی امیر قطر روز یکشنبه 12 نوامبر تلفنی گفتگو کرده است. به خبر کاخ سفید دو طرف تحولات در غزه و اقدامات فوری برای آزادی گروگانها را بررسی کردند. بایدن در این صحبت گروگان گرفتن صدها نفر از سوی گروه حماس را محکوم کرده است. اطلاعیه کاخ سفید میگوید که رهبران آمریکا و قطر بر سر آزادی بدون قید و شرط گروگانها موافق بودند. صحبت بایدن و شیخ تمیم در حال انجام شده است که طبق آخرین خبرها مذاکرات برای آزادی گروگانها قطع شده است. طبق اطلاع خبرگزاری رایترز، گروه حماس که از سوی آمریکا و اتحادیه اروپا تروریستی شناخته شده است، اعلام کرده است که مذاکرات برای آزادی گروگانهای اسرائیلی متوقف شده است. دلیل این به نوشته رایترز تیرباران شدن محله نزدیک به بیمارخانه الشفا در نوار غزه است. چند روز است که درگیری‌های شدید میان ارتش اسرائیل و نیروهای حماس در نزدیکی این کلانترین بیمارخانه در غزه ادامه دارد. بخش یک روز تاریخ را در تقدیم خرامان بقازاده تماشا کنید که مهمترین تحولات تاریخی در روز 13 نوامبر را فرا می‌گیرد. 13 ноябри соли 1896 зодрӯзи аввалин вазири корҳои дохилии Тоҷикистон Абдулло Ёрмуҳаммадов аст ки давоми 3 сол комиссари халқии умури дохилии Тоҷикистони мухтор буд. ин фарзанди хонаводаи узбектаборҳои сокини Қазоқистони ҷанубӣ ба қавли таърихшиносони шӯравӣ муборизи беамони босмачигарӣ дар Тоҷикистон ва водии Фарғона дониста мешавад. Ёрмуҳаммадов дар 44 солагӣ дар паи бемории сангин даргузашт. 13 ноябри соли 1932 аввалин расадхонаи астрономии Тоҷикистон таъсис шуд ва аз ин санаъ таҳқиқоти муосири илми ситорашиносӣ дар ин ҷумҳурии шӯравӣ оғоз гардид. дар ин расадхона бори аввал соли 1957 мушоҳидаи якумин радифи маснуии замин бо муваффақият анҷом ёфт. бо қарори шӯрои вазирони Тоҷикистони шӯравӣ расадхонаи астрономии Сталинобод ба Институти астрофизикаи Академияи илмҳои Тоҷикистон табдил ёфт. солҳои баъдӣ дар Тоҷикистон расадхонаҳои муосири Ҳисор, Санглох ва Помир таъсис ёфт. ноябри соли 2007 маҷлиси намояндагони Тоҷикистон кодекси мурофиавии граждании Тоҷикистонро ба тасвиб расонид ки аз замони шӯравӣ нав нашуда буд. муаллифони кодекс гуфтанд онро мутобиқ ба меъёрҳои қонуни асосӣ ва талаботи байналмилалӣ таҳия карданд, аз ҷумла таъмини баробарҳуқуқии ширкатдорони мурофиа ва ба ҷои 1 моҳ то 3 моҳ баррасӣ шудани парвандаҳо аз навовариҳои кодекси нав буд. аммо ҳомиёни ҳуқуқ мегӯянд мақомоти адлия на ҳамеша ин қонунҳоро пурра иҷро мекунанд.
صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسیه به 118 سومانی برابر است. 100 دلار آمریکایی باشد 1091 سومانی ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، به پایان برنامه نویدی بامدادی رسیدیم. ممنون از همراهیتان با برنامه‌های رادیوی آزادی.